لو جناب، انتظار دی گھڑیاں انشاءاللہ سارے نے ختم ہے۔ سب تو پہلے بآواز بلند کلمہ نبی نا یاد کرنا۔ رسول اللہ۔ اس تو بعد اج نی اے محفل سعید بسلسلہ شادی خانہ آبادی، ساڑے بڑے پیارے بھرا دوست جناب راجہ عامر فیاض گکڑ نے سلسلے وچ منعقد ہے۔ میں راجہ عامر فیاض گکڑ ہوراں کی اپنی دل نی گہرائیاں وچوں اس شادی اور خانہ آبادی پر مبارکباد پیش کرتا۔ انہاں نے نال ہی انہاں نے بزرگ ساڑے واسطے بھی قابل احترام راجہ فیاض گکڑ صاحب، اور خاص کر میرا بڑا ہی پیارا بھرا راجہ بابر گکڑ، انہاں کی مبارکباد پیش کرنا اس دعا نال کہ اللہ تبارک تعالیٰ انہاں نی اس شادی اور خانہ آبادی وچ اپنیاں رحمتاں نا، اپنی کریمیاں نا نزوٹ رکھے۔ اور ساڑے بھائی عامر فیاض گکڑ کی اس زندگی نے اس نئے سفر پر قدم قدم پر اپنی رحمتاں اور محبتاں نال اللہ پاک اپنے محبوب صدقے نوازے اور انہاں کی شاد آباد رکھے تا قیامت۔ اس تو بعد میں انتہائی مشکور ہاں اپنے چھوٹے بھرا راجہ بابر گکڑ دا۔ اسا طرح ہی ماڑا بھرا ہے، جس طرح ماڑا چوہدری شہزاد بھرا ہے۔ اس نی محبت اور پیار اج میں اتھے نہیں آیا، اور اتھے ہی نہیں، انگلینڈ وچ کافی عرصے تو یہ میں اپنے بھراؤ تو زیادہ پیارا لگا۔ گو میں تساں نا مہمان ہاں، تساں جس طرح محبت نال خلوص نال ماڑی عزت آبرو کیتی ہے، میں مشکور ممنون ہاں۔ لیکن دوسری سوچ نال اگر میں تکاں اس محبت نی دنیا نی سوچ نال، تے اے محفل، اے راجے بابر نے برادر نے نہیں بلکہ میرے بھرا۔ تے میری گل ہمیشہ زبانی جمع تفریقہ نہیں ہونی، میری محبت بھی اخلاص پر ہونی ہے، دل تو ہونی ہے۔ تے نفرت بس لگے میں کسے نال کیتی نہیں، تے نہ میرا فن شوق ہے، لیکن او بھی میں کیتی تے پھر نفرت ہی کیتی، پھر منافقت کدے نہیں کیتی۔ یا محبت کیتی یا نفرت کیتی، منافقت کدے نہیں کیتی۔ مہربانی۔ میرے نال اج نی محفل نا جڑا ساتھ دیسن یا انہاں نا میں ساتھ دیساں، او تہاڈے اپنے اس خطے نے، اس اپنے قبیلے نے، اس اپنے گراں محلے نے نوجوان شیر فن راجہ ارشد ککڑ تے اک پٹھوار، شمشیر پٹھوار، اک نوجوان آدمی، اک نوجوان فکر، اور اس نوجوان اور اج نی اس دنیا نا بہترین انسان، اچھا شیر فن، میرے تو اچھا ہے۔ میں مشکور ہاں اس نا وی، اس بڑی عزت افزائی کیتی اور اس قابل سمجھیا کہ جو 3 ساں نی مالا شعر پڑھی ہے۔ مہربانی۔ باقی انسان اوہی کچھ بیان کرنا جو اس کی رب العزت نے عطا کیتے ہونا۔ میں پوری یہ کوشش کرساں کہ جس محبت اور خلوص نال اور بڑی چاہت و مروت نال راجے بابر میر تھے، اج تو 6 مہینے پہلے تو بک کیتے آ۔ میں ٹرکائی کڈیا سی، نہیں چھوڑیا، اس گھر تک پورا برابر رکھیا۔ تساں نی مہربانی اور محبت ہے۔ جس طرح محبت مروت نال اس نے بلایا یا تساں ساریاں میری عزت افزائی کیتی تے محفل پنڈال وچ آئے ہو، میں پورے انشاءاللہ خلوص نال، اللہ پاک نے فضل و کرم نال، نبی پاک نے صدقے، غوث پاک نے کرم نال پوری کوشش کرساں کہ اچھے تو اچھے اشعار، معیاری اور سٹینڈرڈ نی کلام اور اچھے تو اچھے انداز وچ تہاڈے سامنے پیش کراں۔ باقی کرنی اور بھرنی اس رب العزت نے ہتھ ہے، جو چاہے وہ کرے کر سکنا۔ انسان کوشش ضرور کرنا۔ تے ماڑا ایمان ہے جڑا حق پر اور صدق پر کوشش کرے، اللہ کسے نی محنت پر کوشش رائیگاں بھی نہیں۔ تے ہن اک دفعہ کلمہ نبی نا پھر پڑھنے آں، تے میں دو ترے نعرے مارنے نی ماڑی فطرت عادت ہے، او مارساں۔ ساز ساڑا جڑ گیا تے محفل شروع ہو گئی۔ جتنی دیر تساں محبت نال سننے رہسو، میں تساں سنانا رہساں، بھاویں 6 گھنٹے سنو، بھاویں 4 گھنٹے سنو، بھاویں 2 گھنٹے سنو، انشاءاللہ۔ او 6 نہیں ہون لگے، گل نکلی گئی۔ تے کلمہ پاک پڑھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ۔ بس نعرہ تکبیر۔ اک نعرہ میں جاگی تے، میں ہمیشہ اکثر بانا ہونا، بڑا مذاق بھی دوستاں بنائی کندا کہ میں محفل ہمیشہ جاگی تے کیتی اور جگائی تے کیتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ قابل داد، باقی معاملہ 2، 4 مہینے تو میں بھی کافی مصروف رہیا، 2 مہینے، تقریباً 1.5 مہینہ ہوئی گیا۔ اس تو پہلے مہینہ کھنڈ میں محفل کری تے آیا سا، میں 2، 3 مہینے تو بعد ستار نال بیٹھا۔ تے اتھے بھی شادیاں وچ متعلق رہیا، ذہن کئی جگہ الجھیا ہونا، لیکن راجہ ارشد انشاءاللہ کوشش کرسی کہ ماڑے محفل کرائے، اور تساں بھی کوشش کرسو کہ ماڑے کول شعر بنو۔ بولسو، بولسو۔ باقی کرنی پینی خدا نے واسطے، شعر نا آغاز۔ بسم اللہ۔ بسم اللہ پڑھ کراں آغاز محفل۔ ہائے اگوں تکبیراں نے ڈور سائیاں۔ ہو جائے کرم دی نظر رسول صدقے۔ قابل غور مصرع۔ اے زندہ رکھ توں آبرو نال مینوں۔ ہر کھڑیاں بھائی ایوان وچ گور سائیاں۔ اے سوز سدا نہیں موسم بہار رہنا۔ سدا جوانی عروج کمال نہیں ہے، سدا حیاتی نہیں۔ اے سوز سدا نہیں موسم بہار رہنا۔ ہائے رہسن پھل نہ پھلاں تے بار سائیاں۔ پیش خدمت سلام عاجزانہ۔ یہ موتی چن کے میرے عمیق وچوں۔ یہ لایا مالا پرو کے آشکانہ۔ یہ اللہ، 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 اللہ۔ یہ بلند نعرۂ مستانہ۔ یہ جگ جگ جیو فراز دعا میری۔ آئے پیش میرو محبت ہے نذرانہ۔ اور جناب، پیر فضل گجراتی پنجابی ادب وچ بڑا مقام ہے۔ جناب اتھے کا مصرع لکھیا، عاجزی نال۔ آنے کہ فضل شاعری نال کوئی واسطہ نہیں۔ فضل شاعری نال کوئی واسطہ نہیں۔ مینوں شعراں تے لکھن دی جاچ کتھوں؟ لیکن گل کیا آ؟ سودا کسے دی زلف سیاہ دا ہے، واللہ مثال۔ سودا کسے دی زلف سیاہ دا ہے، کالے رواں کردا رات بھر کالا۔ دائم اقبال دائم اس گل تے ایک شعر۔ سرکار آنے، اے مینوں شیر شعور دا چج نہیں۔ ہائے پیچ پے گیا زنجیر دا۔ ایویں بھی پار پہاڑ اٹھا بیٹھا۔ ہائے تقویٰ خاصا دی دستگیر آئے۔ میری قلم اتے، میری طبع اتے۔ ہائے فیض خاص آلِ تطہیر۔ اے دائم چل اوئے خدا دی اوٹ تے۔ ہائے رکھ آپ پر تقصیر آئے۔ میرے دوستو، بڑا ہی پیارا شعر تہاڈے سامنے دائم اک بار مردِ قلندر سرکار نال پیش ہویا۔ تو میرے دوستو، اسے گل تو ایک گل یاد آئی، شاعری ایک قلم نال ہونی۔ ساڑے محترم جناب جاوید مجروح صاحب ٹھارے تو تشریف لے آئے، شاعر بھی ہے بڑے اچھے، انہاں کی خوش آمدید ویلکم آنے ہاں۔ یاسر وارثی صاحب نمبر گالا تو، انہاں کی خوش آمدید ویلکم آنے ہاں۔ شاعری میرے دوستو قلم نال ہونی۔ بندہ کدے ڈگریاں پڑھیا ہوئے، او شعر نہیں لکھ سکنا۔ کیوں؟ کہ ایک رب لم یزل نے ایک خاص عطا ہے۔ او کیڑی؟ کہ انسان نے اندر درد نی دولت، یہ درد نی دولت اس مالکِ ارض و سماوات نی عطا ہے۔ حاجی خاور صاحب نا ایک شعر تہاڈے سامنے پیش آ۔ یہ شاعری ویسے نہیں ہونی، یہ ایک درد آ جڑا انسان نے اندر آ، وہ اجاگر ہونا تو پھر وہ کوئی گل لکھنا۔ تو خاور صاحب سرکار فرمانے آنے، کھڑا ویلیا درد قلم لیندا تحریر دا کم۔ چوہدری صاحب، درد قلم لیندا تحریر دا کم۔ درد ہوئے سوچ نوں تابشِ نور۔ بھی سمجھنا اس محفل وچ کرنی۔ او کیڑی؟ ہک اے گل کہ مکی اس اپنے علاقے پر بڑا فخر آ۔ کیوں کہ میرے اس علاقے وچ بڑے اچھے شعر خوان اور بہت ہی اچھے شاعر موجود ہیں۔ کچھ تھے اور کچھ گزر چکے۔ سکھرنے سو ساڑے دوست جناب خضر کیانی صاحب، پیر قاری صاحب، حاجی صاحب اس محفل وچ تشریف فرما ہوئے، انہاں کی بھی خوش آمدید، ویلکم آنے ہاں۔ تو میرے دوستو، بڑی پیاری گل اور بڑی قابل غور گل حاجی خاور صاحب نی۔ او کیڑی؟ سرکار فرمانے نے کہ درد یار درمان جد بن جاندا۔ اے درد جڑا آ، جس وقت میری دولت بن گئی، کیا ہویا؟ درد یار درمان جد بن جاندا، تاں کیا کرنا؟ بدلے دکھ دے اور سرور دینا۔ اے خاور درد انسان دی زندگی ہے۔ اے انسان دی زندگی ہے، درد۔ اے خاور درد انسان دی زندگی ہے۔ اے آلہ آواز آئے منصور۔ درد سوز گداز نوشتی ازلی، درد دل کوئی سارے جہاں کا حصہ نہیں۔ ہاں جی میرے یار، درد دل کوئی سارے جہاں کا حصہ نہیں۔ ہوگی جس پہ یہ نعمت تمام ہوگی۔ تو دائم اقبال نا شعر تہاڈی نظر آ گیا۔ درد سوز گداز نوشتی ازلی، خادم نہ فرماون پنج تن پاک دا میں۔ اے درد منداں ملنگاں دے نال سنگت۔ ہائے نائیں بوئے کرنگاں دے جاکدا میں۔ اے پڑھاں مست دیوان دیوانیاں دے۔ ہائے طالب نہیں آں فہم و ادراک دا میں۔ اے دائم درداں نال دنیا آباد میری۔ اے واقف نہیں آں پورے انگ ساک دا میں۔ پھر جناب، بڑا پیارا شعر، دائم اقبال مرد قلندر سرکار نا تہاڑے سامنے پیش ہویا۔ میرے دوستو، اس ساڑی محفل وچ واجد چٹی صاحب اور جناب عمران بھٹی صاحب، راجہ شاہنواز صاحب، ساجد بھٹی صاحب اس محفل وچ تشریف فرما اے، انہاں کی خوش آمدید، ویلکم آخنے ہاں۔ اور جناب ساڑے دوست سعید مدنی صاحب سموٹ توں تشریف لے آئے اور انہاں نے نال جناب ظہیر صاحب چلو میرگالہ توں، انہاں دوستاں کی خوش آمدید، ویلکم آخنے ہاں۔ بڑا پیارا شعر تہاڑے سامنے دائم اقبال مرد قلندر سرکار نا پیش ہویا۔ تو اس کو کیا خاور صاحب سرکار دسنے آنے، جس وقت یہ درد انسان نے اندر آ جانا، وہ پیدا ہو جانا، تو پھر یہ سخن کیڑا مقام رکھنا؟ سخن نا مقام کیا ہو جانا؟ اگلی گل۔ ہاڑا ویلیا ہووے درد دے سینے دی گور اندر۔ اگر اس سینے وچ درد مقام کر لینا، پیوست ہو جانا، تو پھر اس سخن نا کیا مقام ہونا؟ ہووے درد دے سینے دی گور اندر، سخن آتش فشاں ناں دی خون۔ اے آپ آپ کر دیندا اے پتھراں نوں۔ اے آبشاراں دی مثل اے نور۔ آ بیٹا ریاما، جینا۔ میرے دوستو، اس دور دی گل بڑی قابل غور ہے۔ او کیڑی کہ بظاہر اے کچھ نہیں دسنا، لیکن اس نے پس پردہ بڑا راز ہونا۔ او کس طرح آنے؟ خاور صاحب سرکار فرمانے کہ آنے، خالی ہتھ تے خالی دامان دسنا۔ خالی ہتھ تے خالی دامان دسنا۔ لبا لب اے جامو صبور۔ اے خاور آکھ دے سخن وے خلاص بندے۔ میری گل۔ اے سخن رکھا بہاراں دی۔ نیاں سوغات بدلے۔ ہائے لے کے جاوساں ملک عدم۔ میرے دوستو، بڑا پیارا شعر تہاڈے سامنے چوہدری صاحب پیش کیتا۔ اس ساڑی محفل وچ جناب ساڑے بھائی راجہ ارشاد صاحب نمبل تو تشریف لے آئے اور انہاں نے نال جڑے دوست، انہاں کی خوش آمدید، ویلکم آخنے آں۔ تو میرے دوستو، یہ اللہ پاک نی تقسیم ہے، یہ اس نی ونڈ ہے، جس کی چاہے وہ عطا کر۔ اس انسان کی، اس مشت خاک کی، اس دولت کو نوازیا، جس کی چاہے اس کی دے دیتا۔ تو ایسے ہی گل تے ایک شعر مولوی عمر صاحب سرکار نا سا کہ درد باجھ نہ کسے دیا نکلے، درد باجھ نہ کسے تھی ران ہوندا۔ انگ انگ جس دا چور چور ہووے، کدوں نال سکون تے سان ہوندا۔ او بڑی وار پچھیا کسے دسیا نہیں، دارو ہجر فراق دا کون ہوندا۔ ابدل وصل تے آپ بن سمجھیا میں نہیں، یہ داغ جدائی دا تان ہوندا۔ تو میرے دوستو، یہ جس نے حصے وچ آ گیا ہے، یہ اس مالک ارض و سماوات نی تقسیم ہے۔ تو ایسے ہی گل تے مشتاق عاصی صاحب سرکار نا شعر، سرکار فرمانے نے، ہر ویلیا ازل تے سب کچھ ہتھ اس دے۔ ازل تے سب کچھ ہتھ اس دے۔ جس نو چاہے او رب قریب دیوے۔ یہ اپنے شوق دیدار دی خاص خاطر۔ یہ اپنے نور نو پاک تقسیم دے۔ ساقط ہو کے رہ گئے ملائک سارے۔ ساقط ہو کے رہ گئے ملائک سارے۔ مشت خاک نو کیسی تعلیم۔ یہ درو دور ابلیس مشتاق۔ یہ ابن آدم دریافت عقلی۔ جاؤ جناب، ہور جگہ چلنے ہیں۔ اس عالم کائنات ہر ایک چیز درد، سوز، عشق و محبت دا ذکر و فکر پہ کرنی۔ یہ انسان ہی ہے جڑا تھوڑا جہا غفلت نا مظاہرہ کر جانا۔ ڈاکٹر غفور، عبدالغفور غفور صاحب نا لکھیا شعر، ضلع کوٹلی دے متعلق۔ جناب لکھنے، آنے ہوئے رہندی گونج ترنم دی سری محفل، رہندی گونج ترنم دی سری محفل، تیری یاد اندر مطرب ساز کھڑیا۔ اے تیری روپ دا قصہ اے ذرا اچھیا۔ یا مالک دیا مختار پیے۔ یہ جس نوں چاہے نور جلیل دیوے۔ یہ جیکر چاہے تے موت دے منہ اندر۔ یہ زندہ رہن دی کر اوئے سبیل۔ یہ ظالم ابرہہ دا لشکر برباد کر دے۔ یہ بھیج وچ خزانہ باقی۔ یہ کرے نار مشتاق گلزار کی۔ یہ موسیٰ واسطے خشک کر دی۔ ذوق کی تھوڑی دیر رکھاں، انشاءاللہ اس طرح رکھساں۔ تے بہرحال، اگر اجازت ہے، ایک دو شعر میں پیش کرتا ہوں، دوبارہ۔ دو شعر۔ تے تہاڈے خطے وچ بڑے اچھے شاعر، میرے بڑے پیارے دوست حاجی ریاض امیر صاحب، یونین کونسل منیادہ نال انہاں نا تعلق۔ جس ہر چیز نا حساب ہے نا، شعراں نے کولوں پچھیا جاسی، خالی ٹکانے رہے ہو جے کوئی صحیح حق صدق نال ساڑی ماڑی حمد و ثنا کیتی ہے۔ تو قادر صاحب نے ایک شعر ہونا سی کہ دنیا اتے بھی بھوگ کے مراں قادر، تے حشر وچ باقی حساب رکھیے۔ تے دو شعر میں انہاں نے پیش کرساں، اس تو بعد بارگاہ رسالت چلی جاساں، تے کہہ کے ٹرنے جاساں۔ اساں کی تساں تجسس جڑا شوق ہے، اساں مد نظر ہے۔ اساں صرف چاہنے ساں کہ ذرا سٹارٹنگ تک شروع کرساں، اس نے پکڑی کے ملی ایسا گلوں کہ بار بار اساں تساں کی ڈسٹرب نہ کراں تے نہ آپ ہوا۔ تسلسل نہ ٹرنے جڑا۔ آہا۔ تے اللہ خیر کرسی، گھبرانا نہیں چاہیے۔ اساں اتنے دوروں آئی گئے تے یہ تے گھر ہی اپنا اللہ لوک بنا، انشاءاللہ تعالیٰ سارے صاحب ذوق آدمی بیٹھے ہو۔ تے نعرہ حیدری۔ وہ حاجی ریاض امیر صاحب جنہاں نا تعلق یونین کونسل منیادے نال ہے، انگلینڈ تو نے، بڑے میرے پیارے جے دوست ہیں۔ میں چاہنا کہ دو شعر انہاں دی نذر کرساں اور شعر بھی نئے اچھے شعر ہیں۔ تے میں چاہنا کہ دوست، یہ محفل جڑی راجے بابر میرے پیار نال بڑی بنائی ہے، کرائی ہے، تے چلو کوئی کلام بھی اچھا اچھا نال ہونا چاہیے۔ تے زندگی دی یاداں ریکارڈ ہونا۔ راجہ ارشد بھی اچھے اچھے اشعار پیش کرنا، اچھے اچھے اشعار پیش کرسی انشاءاللہ۔ اساں بھی کوشش کرساں۔ تے میرا دوست حاجی ریاض امیر انعام، کیا مالک کائنات، حساب کتاب تو رکھے ہی رکھے آ نا۔ تے میں تے پیدا ہویا تے حساب دین لگا۔ دنیا گزاری، سارا کچھ گزاریا، تے حالے بھی حساب ہے، کدوں مکسی؟ تے آنے آنے ہوئے۔ گود تو گور تک یار دلبر، گود تو گور تک یار دلبر، قدم قدم تے دیندا حساب آیا۔ اے ابن آدم نے دار منظور کیتے۔ میرے دوستو، بڑا پیارا شعر تہاڈے سامنے چوہدری صاحب نے پیش کیتا۔ اس ماڑے دوستا بابر نی بڑی چاہت سی کہ پروگرام ذرا ایاں ٹھنڈی تو ہونا چاہیے۔ بھائی اطلس صاحب جڑے ساڑے مہمان ہیں، لیکن پروگرامے وچ سٹیج پر جڑا نا، وہ انشاءاللہ برابری ہوسی۔ واہ، واہ۔ اتھا لحاظ نہیں ہونا۔ اگلی گل یہ ہے، یہ سنگی ماڑا بھی انگلینڈ وچ پایا وا، تو بھائی اطلس صاحب بھی۔ یہ جے سامنے اتھا شعر پڑھنے سے بھی، تے اے جس لے آئے اتھے بیٹھے اندر، تے ہور تے میں انہاں کول کی نہیں تکیا، پر اے جڑی چھال ماری نے اتھے، ماڑے تکڑیاں انہاں لاتا گولیاں نہیں کھادی۔ اے انہاں گولیاں نا اثر آ ماڑے۔ تے آندیاں بھی اتھے نہیں، پاکستان یا انگلینڈ نہیں آئیاں۔ تے اے دوستاں تھوڑی دیری سی ویلا انہاں گڈیاں کول آن تے تہاڈی ذمہ واری ہے، کیا خیال کرے دعا کو۔ آہا، اے گھر سدے نہیں چوہدری صاحب۔ تے باقی رہیا مسئلہ شعراں نا، اس مالک ارض و سماوات نی حمد و ثنا ساری زندگی اگر انسان لوا رہے تو ختم نہیں ہو سکنی۔ مولوی عبداللہ صاحب سرکار نا شعر آنے۔ چلو! خالق دی ساری مخلوق یارو، خالق دی ساری مخلوق یارو، سجدہ دے دیو کہ سانوں تو کوئی نہیں۔ میرے دوستو، گپ شپ جیڑی ہے، محفل نی چاشنی ہونی۔ چوہدری رضی اللہ خوش رکھے، انہاں ماڑے خیال ہے تساں شاید بہتر پتہ سننے ہونے، انہاں نعریاں پر زور زیادہ رکھیا وا۔ ہن میں نہیں یہ پتہ، وہ یو گولیاں واضح پر اثر کرسن یا خالی نعریاں پر ٹکاسن۔ یہ ہن اس بابر دوستاں ماڑے کی بہتر پتہ ہوسی یا چوہدری صاحب خود ہی بہتر سمجھے۔ چلو۔ لا یحصیٰ لکھ۔ ایک قلم کیا کرنی؟ اوہدیاں صفتاں لا یحصیٰ لکھ۔ قلم تھک جاندی ہے پر رکے۔ تار تار دامان ہو گیا اندروں۔ اے کیا ہویا؟ کتنا ہو رہا یار کوئی دعا دا۔